دوستو هي ڪهاڻي آهي هڪڙي سوداگر جي پٽ جو. ڪنهن ملڪ ۾ هڪڙو وڏو سوداگر رهندو هو. وڏو سوداگر هوندو هو. ان سوداگر جو پري پري تائين واپار هلندو هو. ان سوداگر وٽ اولاد سان گڏ دولت جي به ڪمي ڪانه هئي. سندس وڏا پٽ کانئس جدا پنهنجي سر پيا واپار ڪندا هئا. رڳو هڪڙو ننڍو پٽ هو جيڪو هن سان گڏ رهندو هو. سوداگر جو جڏهن ننڍو پٽ جوان ٿيو، تڏهن سوداگر خيال ڪيو، هن کي به سوداگر جي پورهيي تي هيرايان. اهو خيال ڪري سوداگر ڪيترو ئي سامان ڪٺو ڪري پنهنجي پٽ کي ڏنو ته وڃي ٻين شهرن ۾ واپار ڪري اچي. ڇوڪرو سوداگري جو سامان کڻي نوڪر چاڪر ساڻ ڪري سفر تي روانو ٿيو. وريندو هڪليندو ڪن منزلن کان پوء هڪڙي منزل تي سوداگر زادي وٽ هڪڙو فقير آيو. هڪ الله صفت فقير آيو. هن کي هڪڙي سونهاري تختي ڏيکاريائين. سوداگر زادي کي اها تختي ڏاڍي وڻي. سو فقير کي چيائين، درويش کي چيائين، اي درويش! اها تختي مون کي ڏي. ان جي بدران جيڪا به قيمت گهرندين، سا توکي ملندي. فقير چيس، اي سوداگر زادا! تون ان تختي جي قيمت ڏئي ڪونه سگهندين، تنهنڪري ان ڳالهه تان لهي وڃ. سوداگر زادي کي اها تختي ڏاڍي وڻي وئي هئي، سو چيائين، فقير کي چيائين، آئون هر قيمت ڏيڻ لاء تيار آهيان. آخر جڏهن سوداگر زادو پنهنجي ضد تان نه لٿو، تڏهن فقير چيس، تون پنهنجي سوداگري وارو اهو سڀ سامان مون کي ڏي ته پوء تختي توکي ڏيندس. سوداگر زادو زبان ڪري ويٺو، تنهن ڪري فقير جو شرط قبول ڪيائين. فقير کان تختي وٺي، ان جي بدران پنهنجو سمورو سامان ڏئي ڇڏيائين. ان کان پوء هي نوڪرن چاڪرن سميت پنهنجي وطن موٽيو. پڻس جو ڇوڪري کي جلدي واپس ايندي ڏٺو، سو ڏاڍو خوش ٿيو. خيال ڪيائين ته منهنجو پٽ ڪو ڏاڍو سياڻو ٿي ڏسجي، جو هيترو سارو سامان ٿورن ئي ڏينهن ۾ وڪڻي آيو آهي. پر جڏهن سڄي ڳالهه ڪري ٻڌائين، فقير واري تختي ڏيکاريائين، تڏهن ڪاوڙ ۾ سوداگر جو پيء تپي باهه ٿيو. چيائين، تون ته منهنجي ڪئي ڪمائي ڪٽ ڪري ڇڏي، هاڻي يڪدم منهنجي گهر مان نڪري وڃ. خبردار جو وري مون کي پنهنجو منهن ڏيکاريو اٿئي. پڻس جا اهي گفتا ٻڌي ڇوڪري کي ڏاڍو ارمان ٿيو، سو ماٺڙي ڪري فقير واري تختي کڻي روانو ٿيو. وريندو اڪليندو گهر مان ٻاهر نڪتو، پر خيال ڪيائين ته ڪيڏانهن وڃان؟ سو پهرين ته شهر جي چڪر چاڙهي هنئين، پر ڪو به يار دوست ڏسڻ ۾ ڪونه آيس. آخر ٿڪجي ٽٽي پنهنجي ڀائرن ڏانهن ويو، جن هن کي ڏکاري حالت ۾ ڏسي احوال معلوم ڪري هن کي بهانو ڪري چيو، ادا تون اسان جي اکين تي، پر بابي کي خبر پوندي ته هو اسان تي به ڪاوڙبو. اهو ٻڌي ڇوڪرو يڪدم اٿي پنڌ پيو. هلندي هلندي اچي ڀيڻ جي گهر وٽ لنگهيو. اتي دل ۾ خيال ڪيائين ته ادي وٽ وڃان، من اها ڪا مدد ڪري. سو لنگهي ويو ڀيڻ جي گهر. پوء هي ڪيترا ڏينهن پنهنجي ڀيڻ وٽ رهي پيو. پر آخرڪار ڀيڻس به بيزار ٿي پئي. سو هڪڙي ڏينهن ان به بهانو ٺاهيو ته ادا منهنجو مڙس الائي ڇو پيو ڪاوڙجي، شايد تنهنجي ڪري ائين ٿي سگهي ٿو. ڇوڪرو اها ڳالهه ٻڌي سو سهي نه سگهيو. ڀيڻ تي ارمان ڪندو اتان به روانو ٿي ويو. وريندو هڪليندو پنهنجا اهي حال ڏسي ڇوڪري کي هڪڙو گهاٽو دوست ياد آيو، جيڪو ٻئي شهر ۾ رهندو هو. تنهن ڪري هي ٻيا سڀ خيال لاهي ان طرف روانو ٿي ويو. وريندو هڪليندو هلندي هلندي اچي اتي پهتو. دوست جي در تي پهچي ٻاهران سڏ ڪيائين. دوست هن جو سڏ ٻڌي يڪدم ٻاهر نڪري آيو. هن سان ڏاڍي اٻ مان ڀانڪر پائي اچي مليو. پوء ڏاڍي عزت سان وٺي وڃي گهر ۾ ويهاريائين. هو ڪيترائي ڏينهن اتي پنهنجي دوست وٽ رهي پيو. دوست به ان عرصي ۾ پنهنجي هوند آهر هن جي ڏاڍي خدمت پئي ڪئي. آخر ڪجهه ڏينهن کان پوء ڇوڪري خيال ڪيو، هاڻي دوست کي وڌيڪ تڪليف ڏيڻ مناسب ناهي. تنهن ڪري دوست کان موڪلائي ڪنهن ٻئي ولايت وڃڻ جو ارادو ڪيائين. وڃڻ وقت سندس دوست کي ڪيترائي پئسا ۽ ٻيون ضروري شيون ڏنون، پر هن انهن کي هٿ به نه لاتو ۽ دوست جي مهرباني جا شڪرانا مڃيندو روانو ٿي ويو. هي سائين هوريندو هڪلندو هلندي هلندي هو ٻي ولايت ۾ اچي نڪتو. ٻي بادشاهي ۾ نڪتو. هڪ شهر ۾ گهڙيو ته ڪو ماڻهو ڏسڻ ۾ ڪونه آيس. آخر هڪڙي ڪچي گهر وٽ اچي بيٺو. اتي به رات ٿي وئي هيس. سو ان گهر جو دروازو کڙکڙائڻ لڳو. ڪچي مڪان جو دروازو کڙکڙائڻ لڳو. ٿوري دير کان پوء هڪڙو پير مرد ان جڳهه مان نڪري آيو. ڪچي مڪان مان هڪڙو پير سان نڪري آيو، جنهن کي چيائين، اي بزرگ! آئون پرديسي آهيان، مون کي مهرباني ڪري رات جا چار پهر پنهنجي اجهي ۾ پناهه ڏي. پوڙهي کي هن ڇوڪري تي قياس اچي ويو، سو هن کي گهر ۾ وٺي آيو. ڇوڪرو اندر اچي ڏسي ته هڪڙو نوجوان ڪنهن ڏک سببان ڪنڌ هيٺ ڪري ويٺو آهي. صفا ڏک کان ڀريل آهي. ان جي ڀرسان سندس پوڙهي ماء ويٺي روئي. ڇوڪري اها حالت ڏسي انهن کان ان جو سبب پڇيو. تڏهن پوڙهي ٻڌايس، ابا هن شهر ۾ هر مهيني هڪڙو راڪاس ايندو آهي، جنهن کي هڪڙي گاڏي ان جي هڪڙو ماڻهو ٻڪ طور ڏيندا آهيون. اڄ اهو راڪاس اچڻو آهي، بدقسمتي سان هن ڀيري منهنجو پٽ جو وارو آهي. اها ڳالهه ٻڌي ڇوڪري پوڙهي کي ڪجهه دلداري ڏني. چيائين، ابا تون ڳڻتي نه ڪر، اڄ تنهنجي پٽ جي پاران آئون ويندس. پوڙهي گهڻو ئي جهليس، ڇوڪري کي گهڻو ئي سمجهايائين ته تون پرديسي آهين، منهنجو فرض آهي ته تنهنجي حفاظت ڪيان. پر ڇوڪري هن جي هڪ به نه ٻڌي. چيائين، نه چاچا، اڄ آئون پاڻ تنهنجي پٽ جي پاران ويندس. هن ڇوڪري ان پير مرد کان ڏس پتو وٺي تلوار کڻي اٿي آيو، جتي ان گاڏي ان ۾ بيٺي هئي. اتي دستور اهو هوندو هو ته ان جي گاڏي مٿان ماڻهو کي ويهاري ان تي پوتي وجهي ڇڏيندا هئا. اڌ رات جو راڪاس اچي ان ماڻهو سوڌو ان کائي ويندو هو. ڇوڪري ڇا ڪيو جو هڪڙو وڏو بنڊ هٿ ڪري اهو ان جي مٿان رکي ڇڏيائين ۽ پاڻ گاڏي جي اوٽ ۾ اگهاڙي تلوار هٿ ۾ جهلي لڪي بيهي رهيو. ڇوڪرو ويچارو سڄو ڏينهن مسافري ڪئي هئي. هن وقت تائين اک ٻونٽ جي موقعي نه مليو هوس. ٻيو وري ان وقت ڏاڍي ٿڌڙي هوا پئي لڳي سو هن کي جهونٽو اچي ويو. جهونٽي ۾ مٿو وڃي گاڏي سان لڳس. اتي وري هوشيار ٿيو، خيال ڪيائين اهڙي ڪا اٽل ڪجي جو ننڊ نه اچي. نيٺ خيال آيس ڇو نه اها تختي ڪڍي ويهي پڙهان، ڏسان ته سهي ان تختي تي ڇا لکيل آهي. خير تختي ڪڍي پڙهڻ شروع ڪيائين. ان تختي تي لکيل هو، پيء لبي جو ماء، ماء لبي، ڀاء لبي، ڀيڻ لبي، يار مهل ڄاڳڻ ڪم جوان جو. اهو پڙهي ڇوڪري دل ۾ چيو ٻيلي ڳالهه واقعي سچ ٿي ڏسجي. بابو برابر لبي جو هو جو بنا لبي جي گهر مان ڪڍي ڇڏيائين. ماء بيشڪ بي لبي هئي جيڪا مون سان ساهه صدقو ڪندي هئي. ڀائر ۽ ڀيڻ به لبي جا ثابت ٿيا. دوست به واقعي ڪم تي آيو پر هاڻي ڏسجي ته جاڳڻ ڪم جوان جو ڪيئن آهي. اهي ڳالهيون سوچيندو خبرداري سان سجاڳ ٿي ويٺو رهيو. اوچتو پريان گجگوڙ جو آواز ٻڌڻ ۾ آيس. ڏسي ئي ته هڪڙو راڪاس واچوڙي وانگر اچي ان جي گاڏي مٿان ڪريو. ڇوڪري ڇا ڪيو جو هڪدم پاڻ سنڀالي ڦڙتي سان راڪاس جي ڪنڌ تي زور سان ترار واهي ڪڍيو. زور سان راڪاس جي ڪنڌ تي تلوار واهي ڪڍين. ڌڪ لڳڻ سان راڪاس جي سسي ٻل ڏئي وڃي پري ڪري پيو. اهو ڏسي ڇوڪرو ڏاڍو خوش ٿيو. پوء ته راڪاس جي سسي ۽ پڇ وڍي پاڻ سان کڻي سڌو پوڙهي جي گهر آيو. لت کوڙي سمهي رهيو. صبح جو پوڙهو اٿي ڏسي، ڇا ڏسي ته ڇوڪرو ته مزي سان ننڊ ۾ ستو پيو آهي. هن کي ڏاڍو عجب لڳو. ساڳئي وقت خوشي به ٿيس. سو ڇوڪري کي ننڊ مان جاڳائي خبر چار وٺڻ لڳو. ڇوڪري کيس سڄي ڳالهه ڪري ٻڌائين. پير مرد کي سڄي حقيقت ڪري ٻڌائين. راڪاس جي سسي ۽ پڇ به ڪڍي ڏيکاريائين. صبح سان اها ڳالهه سڄي شهر ۾ پکڙجي وئي. تان جو وڃي ان بادشاهه جي ڪنن تائين پهتي. ان ڳالهه تي بادشاهه به ڏاڍو خوش ٿيو ۽ هڪدم ماڻهو موڪلي ڇوڪري کي پاڻ وٽ گهرايائين. چيائين، اي ڇوڪر! مون اهو قول ڪيو هو، اهو واعدو ڪيو هو ته جيڪو ماڻهو ان راڪاس کي ماريندو، ان کي پنهنجي ڌيء جو سڱ ڏيندس. ان کان پوء بادشاهه وڏي ڌام ڌوم سان پنهنجي ڌيء جي شادي ان ڇوڪري سان ڪرائي. ڪجهه ڏينهن اتي آرام ڪرڻ کان پوء ڇوڪري بادشاهه کان وطن ورڻ جي موڪل ورتي. بادشاهه کيس خوشي سان اجازت ڏني. وڃڻ وقت کيس پنهنجي اڌ ملڪيت به ڏني. پوء ڪيترا نوڪر چاڪر ساڻ کڻي هن کي وطن روانو ڪيائين. ڇوڪرو سائين هوريندو هڪليندو ڏاڍي شان ۽ شوڪت سان منزلون ڪندو پنهنجي دوست سان مليو. جڏهن پنهنجي شهر کي ويجهو پهتو، تڏهن شهر جي ٻاهران منزل ڪيائين. پنهنجي پيء ڏانهن نياپو ڏياري موڪليائين. پڻس جو منزلن جي اهڙي ٺاهه ٺوهه ڏٺي، ايترا نوڪر چاڪر ڏٺا، سو پهرين ته اعتبار ئي نه پيو اچيس ته ڪو واقعي اهو قافلو منهنجي پٽ جو ٿي سگهي ٿو، پر پوء جڏهن پٽ کي اکين سان ڏٺائين، تڏهن خوشي ۾ وڌي اچي ڀانڪر وڌائين. ڏاڍي دعا ڪيائين. ڀائرن جو هن جو هيڏو بخت ڏٺو، سو به مڙي اچي ڀرسان بيٺس. اهڙي طرح ڇوڪري تي پيء به راضي ٿيو. ڀائر به وري هن جا ٿي پيا. پوء اهو وري سڀئي گڏجي گذارڻ لڳا. حياتي جا باقي ڏينهن ڏاڍي شان شوڪت سان آسودا ٿي گذارڻ لڳا. اتي هن ڪهاڻي جي پڄاڻي ٿي. دوستو اميد ڪيان ٿو ته هي ڪهاڻي توهان کي ضرور پسند آئي هوندو. ڪهاڻي پسند اچڻ تي هن ويڊيو کي لائيڪ ڪندا. جيڪڏهن توهان اسان جي يوٽيوب چينل تي نوان آيا آهيو ته چينل کي سبسڪرائيب ڪري گهنٽي جي نشان تي ضرور ڪلڪ ڪندا. هن ويڊيو کي لائيڪ ڪري پنهنجي دوستن سان ضرور شيئر ڪجو. دوستو ملداسين نئين ڪهاڻي ۾ هن وقت الله حافظ.